سلام تعنا هبلنا كبراتن تختاتلتنا مدب وراينا تجميرو لك اب ساعات سي جميرو نا وخاتم كبليو او زي استوديو غاشا عدي ملخو منالبات نايلم معنتي زعبانا هاغراو زتزملكتيو كم تقدم كبل تدغاغام ون اب استفلالي مدباتنا خنغلصل صنحنا كوميشن هاغراو زتا ايثيوبيا ابزا هاغر ويم امونغو بوليتيكانيات يكون امونغو حزب منغستن اب استفلاليو زي قدادو حساباتنا تلعلو كاب غزي ناب غزي دما اب كيدي نامعولو مصيوم نفلالاينا سفح كفتات زفطرو خوينم مصلحم زذكريو زي بزلعنت كفتح زخل دما هاغراو زتا قللتنيا ويم زي شاراوي تكال ستايشه مخانول زفلطيو زي مسرت مغبار دما ناخاتم حساب نالعلنا صانحيت نغبرينا غاشاب اب استوديو عدي ملخو غاشاي دكتور شوشاي أمارة أبال بيت مخري بارتي سمرتن مكتل وانا دايركتر بعال مز ما أخل مزنان سلطان الحجر أو تمرت فيدرال تجاجي تقين خطر من ده دكتور عدمنا أخبرك أبزي أب استوديونا ترخيبك حسابك تكافل لنا أبزي بمساحة زينا أنا مسكني غني لنا قاعد حن مساحة وني لله قاعد حن صنح كبرات تملكتنا زي زعبا مسرت مقبار مس دكتور شوشاي أمارة صانحيت خنقبرينا من البات كما ملعل ويم كما وجس قوننا تسخون أبزيناي سمرت ودب سمرت مسرت تون أبال بيت مخرون مخان كايف لطيو مسرتكم دما بتقرأيو سلازيتي أفتقرأي زلو هلو يكونتات بوليتيكا ما أتى يكون الناس كما يتقلصو خازين بكس أحزرنا مبالغ زي سمرت ديمقراطية بارتي وصراحة هذا علامه سلامي I think أبز هاجر زخنا زتعش political party سلام وصراحة هذا أجندو غيره زتعش ولا نوسد أب سمرتون نسيو بفوليك عن إحنا مسارتنا بتجري سلازخنا سلام نتجري هون حزب إثيوبيا أقداسيو حزب جبط كعب تجري سلام تزاري بسلازلو سلام من رجال سلازدلي وصراحة هذا نزي صريحنا نفتقد على أبي ببرنامج درجة زقمتنا يا على الديمقراطية ومنقص الراجع واللغات المفتر حزب تجري بزمرة منقستي زي ما حضروا اللغات المفتر أبزول كعن خن نطف هنا تتعيشنا أبتجري زلوا جبط كونات جن نزل فكر يكون نزل فكر يكونن متن تاني كعديو جن بس جزينا بحصروا نديمقراطياوي وددر نبوليتيكاو منقصاص نديمقراطياو تساتفو نوحس سلاماوي ناي حزب منقصاص زموچو كونتات اب تግራይ يلن راح زيكونس ناب عبي صباح انتاي كخون ግልጽ ዘይኮነሉ ናይ حمس مسكونات كم ዝርከب انا ዝርዳው እቲ ዋና ዛዕባና አጀንዳና ገርና ዘለና እቲ ዘተ ሃገራዊ ዘተ ዝምልከት ወይም ድማ ኮሚሽን ሃገራዊ ዘተ ተጣይሹ ኣብ መላእ ሃገር ኣብ 11 ክልላት ከም ድማ ኣብ ክልቴን መምሕዳር ከተማታት ሓዊሱ ምስ መዳርክቲ ኣካላት ፌደራል ምስ ኣብ ደገ ዝነብሩ ዲያስፖራን ተወለድቲ ኢትዮጵያውያንን ዝተፈላለዩ መንገድታት ተጠቂሙ ዘተ ወይም ድማ አጀንዳታት ምትእኻብ ክሳለጥ ጸኒሑ እዩ ሕዝቡና በትግራይ ገጽ ይገብር ኣለሞ እቲ ኮሚሽን بحفشة كيدي هجراو زت نمثلات زخل بايت الله دب تجراي بسرقتي كوميشن هجراو زت متياشون زلك ملكتاو كم ودون كم ناي كل غريتون كم يخاطروا يزبل سكن ملكتها أكافلنا. أب ناي تتكال كونتات أدلاينت متياشوز ملكت منهم حتى يقولون زخنا نا إثيوبيا زمن نا إثيوبيا سلام زمن أكل نا إثيوبيا أب هجراو قداي حزبتات إثيوبيا حدا خينهم ونا هجر قداي بحدا زوفر له خناتات فتر تكال مفتعرو صقم كونه يكلن تعينا نزل وسط توخنا نتطايش I think ناي حزب تግራይ وكلنا أب بيت مخري توكلت حزبي زين ورلو ساعتيو تي نجار زفحتر بجلون تاريخ هذا دقاقي مزلعلو زي نجار زيو in fact حزب تግራይ أب تساتفلو مدرخ تتعيشو تزغون دسمه لنا أنون كم حدا تግራይ انتخونا جن نتግራይ قد كومبوننت يولون مبنات الرادع كم إثيوبيا زتقميو نتግራይ كأ حويرو زتقميو سلازي
بمتياشو تقام يكونن حساب توهيولو ناي حزب تግራይ حساب اوون ممعبل حساب تاريفو زبحال نيرو خيكون تزي كوينو متياشو مو اب هاغراو حدنت اب بهراوي غدايات ناي ايثيوبيا اب شرح زفالايات زلونا مونا هاغر هنصت حدغا زخونو زيتملسو حتتات حبير كان ملاح زملكت زنطف سلازخونه بتاع وسانه تكاليو الى اذا امن ስለዚህ احنا خم ተጋሩን ክንጥቀመሉ ይዝግበና ዕድል እዚ ብዝኾነ መንገዲ ተጣይሽሎ በቲ ትክክለኛ ናይ ኢትዮጵያ ሕገ መንግስቲ መስርሕ ዝፈቅዶ ናይ ባዕልና ኣብዚ ጉዳይ ተሳትፎ ንራግፀሉ ኩነታት ኢና ክንርኢ ዘለና ዝብል ተዘይ ኮይኑ ኣብ ጠቃምነቱ ሕቶ የለን ዝትካል እዚ ቅድም ኢሉ እንተዝጣይሽ ጽቡቕ ምኾነ ነይሩ ዝብል ይዘለኒ ኣብቲ ካልኣይ ሕቶ ኣብ ትግራይ اوكي ابكالي كفال ايثيوبيا كله ناي اجندا مسبسب زبحال منقسقسات تخايدو دارغا تطناقو اب تግራይ ዝተርፍ ዝብል ሰማዕኹ መስለኒ ተኻዊ ሓተብጊስካ صحه اب تግራይ ክልላት ናይ ኢትዮጵያ ተኻይዱ ተን ናይ ከተማ ምሕዳራት ውን ከም ተኻይዱ ምስ ዲያስፖራ ውን ብዝተፈላለየ መራኸቢ ማዕኸናት ወይ ፕላትፎርምታት ብምክያድ ምስ ዲያስፖራ ይኹን ተወለድቲ ኢትዮጵያውያን ውን ከምኡ ናይ ምክክር አጀንዳ ምትእኻብ أبوزي فدرال زلوا تكالات ونكم ومس تكالات مس وكلت محبرة سوز بخلوتي زعباتات ناتسالت أجندة وناتأكد أني حيو حزنا نتقرأ جت يبل اللموزي هو ترديني هذا كالدو هو دخل كل هذا بتقرأ دخل بيت الله دو زبليو مالت كم حدا تقرأ واي يسجل من تاعي تمزد الله حسابات ناي تقرأ ناي مكاب عدل يقط مدو بهراوي مككر كوميشن زبل حتى يزل الان ما تحز تግራይ ዘላته ሁነታት ፍለጥዩ ዝኾነ አካል አትዩ ምቹ ኩነታት ንሃገራዊ ትካላት ምቹ ኩነታት ፈጢሩ ስራሕትን ክስርሑ ዘግብር ቆመና ኢኒሲየንስ حزس كما ان ገብረላ ሁነታት አላዶ ዝብል ሕቶ ኢናይ ትመልስት አይኮውን ይኽል አይፈለጥን ግን ስጋት አለኒ ምክንያቱ ዲዲአር ክፍጸም እኮ ሀገራው ተልእኮይ በፕሪቶሪያ መሰረት ዲዲአር ክፍጸም ነይሩ ዲዲአር መፍጸም ተጠው ይዲ ዘሎ ስለዚህ ተኻለይ ዘኽእል ኩነታት ስለዚህ የለይ አውኡ ንህዝብ ትግራይ ጆሆ ሒዞም ኣብ ስልጣን ዘሎ አካላት ናይ ዋዕሎም ድሌት ናይ ጉጅሎም ድሌት ሳልጡ አካላት እዮም ዘለው ብሄራዊ ምክክር ኮሚሽን ከዓ ካብ ዲዲአር ንላዕሊ ተልእኮ ዘሎ ገይረ ይሓስቡ ዘላቂ ናይ ሀገራዊ ሓድነት ኣብ ብሄራዊ ጉዳያት ከሕብርካት ማይጠሉን ትውስነሉን ንመንግስቲ አንፈታት ተቀርበሉን ምኽሪ ተቀርበሉን ናይ ቀጻሊ ናይ ኢትዮጵያ ዲሞክራሲያዊ ምዕባለውን ንምርጋጽ ዓብይ መገስ ዝኾነ ትካሊ ልዕሊ ዲዲአር ክንፍጽም ይከኣልና ብሄራዊ ምክክር ኮሚሽን አትዩ ኦኬ መቀለ ሰባት አኪዩ ከመያጥ ይኽእል ይኸውን ህዝብ ትግራይ ኩሉ ግን ኣብ መቀለ ክውከል አይክእልን ምዕራብ ትግራይ ዘለው ሰባት በምንታይ መንገድ እዮም ተናገሩ ኣብ ተመዛበልቲ ማዕቆቢ ካምፕታት ዘለው ሰባት ንምትእንጋር ታይቱ ተሓይዙ ዘሎ ኣብ ሓደ ሓዲኡ እውን ወላ ብምዕራብ ትግራይ ደረጃ ወይ በቶም ካልኦት በኤርትራ ገጽ ዘሎ ኣብ ሓደ እውን ዘይተነጸሩ ግጭታት ዘለዎ አክሰስ زي ميغوار طرح ዘይኮነስ ወላፍቱ ተዝገዝእ ዘሎ አካል ተኡ ዘሎ ጉጅለ ዝሓዞም ከባብታቱን እቲ ጉጅለ ይፈቅድ ምክንያቱ ብሄራዊ ምክክር ኮሚሽን ዋና ታርጌቱ ኣብዛ ዓዲ ብዝሰኸነ አግባብ ህዝቢ ሰበሱ ተደማሚጹ ምኽሪ ሂቡ ሓሳቡ ገሊጹ ናይ ካልኦት ሓሳቡ ሰሚዑ ንኹሉ ዝጠቅም ነገር ናይ ሓባር ምግባር እዩ ተወሳኒ كم زي عينت نجار كعسلام يزمس نعمل معك كتابته يزجبر كم هزب حبير كاخت نبر يزجبر زي مالتنا طفات أجندة زوجديو نيجيت أجندة زوجديو بتوصل لو جل لها جيت قوسي انت زي هاللي اقرقر انت زي هاللي زنبر عينته يكون سلازي سلام من رقاق من الدماز حبير كموفر حبير كمؤتاو حزبنا حزب مردا زفتر تكال مخكر نخجبر كما غير خفكر مو كفكر انت قينون اساتافاي بزي كونه منغدي ناي وعلو
ድሌት ብዘንፃዋርቁ ኣካላት ይኸሳትፍ ዝኽእል ስለዚህ ህዝቢ ትግራይ ተደሚጹ ኢልና ናብ መደምደምታ እንወጽሐሉ ኩነታት ክፍጠር እዩ ዝብል ሓሳብ የብለይን ህዝቢ መጀመርያ ክግበር ዝግብኦ ነገራት ኣለዎ ወይላው ክንሸግር እንድሕር ኮይና ክጽበየካ እምበር ግርም ቀጽለለይ እንታይ ማለት እዚ ኣብቲ ባይታ እንድሕር ከምኡ ክግብር ዝኽእል ባይታ እንድሕር ዘየሎ ኮይኑ እንታይ ክቅድም ነይርዎ እንታይ ክግበር ኣለዎ እንታይ ካብ መን ተጽቢት ይግበር ዝብል እውን ምስታ ሒስካ ምንታን ክትገልጸለይ ካብቶም ዘለዉ ውድባት ፖለቲካ ይኹን ካብቲ ብኣውሩ ከዓ ካብቲ በዓል ዋና እቲ ጉዳይ ዝኾነ ህዝቢ እንታይ ተጽቢት ይግበር ዝዮ ይኽእል ዝኾነ ባይታ ንኽእል ወዚያ ታ ዋና ነገር ንግዚኡ ዝርከቡ ድምጽ ምንስማዕ እንተኮይኑ ሓደ ነገር እዩ ከም ህዝቢ ትግራይ ብትክክል ዕድል ተዋሂቦ ተሳቲፉ ሓሳቡ ኣቅሪቡ በሃገር ደረጃ ኣብ ዝረኣዩ ኣጀንዳታት ውሽጢ ተራእዩ ከም ህዝቢ ትግራይ ተሳቲፉሉ ክበሃል እንድሕር ኮይኑ ግን ቁጥሪ ሓደ ክቅድም ዝግብኦ ፍትሓዊ ተሳትፎ ናይ ህዝቢ ትግራይ ክረጋገጽ ይኽእል ዶ ሕዘብ እንገብሮ ብጭቡጥ ሕዘብ እንገብሮ ናይ ብሄራዊ ምክክር ኮሚሽን ምይጥ ይከኣል ዶ ዝብል ክለዓል ክኽእል ኣሎ ኣነ ኣይከኣልን እየ ዝብል ዝኾነ ሰብ ከተማይጥ ትኽእል ኢኻ ናይ ህዝቢ ትግራይ ድምፂ ሙሉእ ዝስምዐሉ ኢንፋክት ትክክለኛ ድምፂ ዝስምዐሉ ኩነታት ግን ክፍጠር ኣይክእልን ባህላ እዩ እሱ ክፍጠር እንድሕር ኮይኑ እንታይ ይግበር ዘሎ ፕሪቶሪያ ስምምዕነት ቅድሚ ኩሉ ፀንቂቕካ ምፍጻም የድሊ እንታይ ማለት እዩ ፕሪቶሪያ ስምምዕነት ፀንቂቕካ ምፍጻም ክሳብ ሕዚ ብዙሓት ነገራት ተፈጺሞም በቲ ስምምዕነት መሰረት ግዜ ብዝወሰድና ቁፅሪ ዘይተፈጸሙ ተፈላለዩ ክፋላት ናይቲ ስምምዕነት ዘይተፈጸሙ እናሕዘርና ብዝኸድና ቁፅሪ ግን እቶም መወዳእታ እንረኽቦ ውፅኢት ህዝቢ ትግራይ ብዝመረጾ መንግስቲ ክመሓደር ናብ ሕውየትን ዘላቂ ልምዓትን ከምኡውን ሃገራዊ ተሳትፉ ግዴቱን መሰሉን ዝረኽበሉ ናብ ሕገ መንግስታዊ ኩነታት ኢትዮጵያ ተመሊሱ ተሳትፉ ዝረጋግጸሉ ኣይምለስን ዘሎ ማለት እዩ ሙሉእ ብሙሉእ ክሳብ ዘይፈጸምካ እዚ ብዝሓደረ ቁፅሪ እንታይ እዩ ዝፍጠር እቶም ተፈጸሙ ውስናት ክፋላት ናይቲ ስምምዕነት እውን ንድሕሪት እናተመለሱ ከም ዘይተፈጸሙና ኾነ እዮም ዝኸዱ ከም ዘይተፈጸሙና ኾነ እዮም ዝኸዱ ስለዚ ይኸው ሕዚ ሂማኒታርያን ኤድ ናብ ሓገዝ ዝጠልብ ህዝቢ ብቐሊሉ ብዘይ ዕንቅፋት ብሙሉእነት ሓገዝ ምቕራብ እንድሕር ኮይኑ እዞም ሕዚ ኣብቲ ስልጣን ዘለዎ ኣካላት ዝቆፃፀሮም ኣካል እውን ብዘይ ምህላው ምክንያት ህይወት ማሊ ሕጻጽ ዝበሃል ናይ ተመዛበልቲ መዕቆቢ ካምፒ በቶም ቅዱሳት ውልቀ ሰባት ጉዳይ ተዘይጋለጽ ነይሩ ተመልክዕ ብዝድላይ ይኹን ብዘይገድስ ግን ዝጠመዩ ዝሞቱ ዘለዉ ህዝብታት ህፃናት ከም ዘለዉ ክንፈልጥ ይገሩ ከም ሃገሩን ከዓይኑ خنقوح يجيرو أو أتعيد في السنة ذلك التفلالي مقلت هاتون تاي ترديتي غير الله تنعسن خمس زال دركن عصابان تمية نموتن ذكر عقونات هاي نورا تحجز بقى جوا تزوها قمت حجزنا خالي من قد سجت تقوم اللوجن عصيهم تهزبي متوماي وماتوا نخيف لا تغيره أمس أنيهم كم من قصة حاسو تزوهنو أنت نعسة تحجز سلزو حدي وخلص زي كوناي هزوي متولى لهم من خدنا جرز جبوا أم توصل لهم محدارين له جنا يكونن وزي حدا ناي كفال ناي بريتوريا سمع النتي زتأمين إنه معنقال سمع النت تسمع معها تملي سوم نام تمية تحرز مصر خوينهم تقصي له ذل خالي كومبوننت كفال ناي تسمع النت بزي ما في الصام خنات كفت صام زغل خمس زغل كالي حدا جاي ناب تزنور وخناتات حماق خناتات ناتمل سيخيد مالتي لذي بريتوريا بملو في الصام تاينا الرياجز حدا تمازالت لابوته ممكن من سينا كالأي حزب تجراي بزمرات أنا خم حدر عدل كركبي كاب جزياهم محدار وصيو انتي فوتي تسعانو من محدار انت دلي ديكتاتور خون انت دلي فتحو خون اوبن زغبر ناي اكاونتابيليتي ايشو زي ولو اكاونت خغورو زخل توقاصات اربيت مخر زي ولو جزياهم محدار زبحال تسعين وزله بحصير عدمه تلعيلو بزمرات أنا خم حدر زخل لخنتات كفتر اندحر كوينو بريتوريا مولو انت تفصيميه ازي بمخانو تاينا نغبر سلام يرغاغص صدتو حس كوينو حزب تግራይ ናብ ካልኦት ከባቢታት ኢትዮጵያ በሰላም ዝንቀሳቀሰሉ ኩነታት ይፍጠር ምክክር ኮሚሽኑን ኣብ ትግራይ ከይዱ ምልአተ ተሳትፎ ናይ ህዝብ ትግራይ አረጋግጹ ሐሳብ ንኽክል ዕድል ይረክብ
أوز جزيزي تخكلني أنا حزب تجري نيجي يتأكد زول أجندة خصنا عزقلي لذا حسوا هراي من البات أتي هاجراوي مزاتوي هاجراوي مكر كوميشنز بحال جونس بسلام من قدي نمفتح لممرز جبروا ليو أبى هنسات هاجر من قصد ما عرسوز قالة ربح زلوا أيو من البات ناي خلوت علامات ويم هاجرات تمكرون تريناون بزيج حلفوا هاجرات حزي كاب جونسي حد وصيهم أم معبان زركوا هاجرات علومو من البات استكي زي نحر إلا وخينو أمريت توردو وكوردون مئنتان أتي زتا أبى هنسات هاجر من قصد زهلوا جام كما هم يخاطر تقلص اللي يدخل هو خورد الله حتى يقولون بتعمل قداس تكاليم توزل له لممدون أقداس لممديو كم لممد بحد جزء أبزخنا زلعة برك بزحو زخون زنق حقوق فلات حبرة سب النمايته حدش حساباتنا تقبله أبيتنا يتهاجر زلعة فتنة نمر رجعات زخلت كار ولا كنت خنا تايجني حزوي مسلك كم هاجر أتنقحت نسو ونين ناديناي زنبرنا نقحت كشاب حزي بخينات بقيتشت ساعة يكون كانت تتوز كندوزي إذا أكل نايكوينات مسارحتات ماري خيل كان تبكى كندوزي إذا أكل سراويت كتيلة كانت تتبكى منقست قلبيت منقست توقعات إلى كانت تبكى جقنات بهرلو بهلينا مزينا حدش نايتمرت بوليسي نهزبتات تتأكم بممزع حدش نايتعينا بوليسي نهزبتات أدرس جبر بممزع هزبتات كاب دنقرنان كاب دحرتن أوصيو مس عالم معرز جبر مس عالم هزبتات معرز جبر أما عرض أرب إذا خفيلك نايمن دردار عمز فتر حسب أفل فيلو تكبر أوز جبر سب كم جينا خود صار أي مثلا فزقنا قلنا خنجورز جبنا نجران الله إيو إلى إذا حس خير اللوت اللي بجزء اللوت اللي خيري لو من زقرصوا ناي أجندات مسوساب سبسيب كاد نبمي تقرو عبيتي من بوليسي قرص أو تقوم نجارات كله خنيم ساعتهم قم بحتاين يكون صباح وين كالي أجندة مسيو داقم كنرينا مالتي بمعوالنا بنقحتنا درجة نتوسن خيري هذه أفتو كسالي وحس سلام سلت أنا زمز ناي نقح درجة قال لنا إلي يأمن نقحت زفتر من قصقاتون كلنا له أجندة سبسيبك عيوني إذا حشان ما أخل كم إثيوبيان نخلنا نزتكم الكافليخ أو مسرح هذا النجار وزين نختسمع نختدامس نختقبل ونجن نقحت يدلي كايو كابت عبيتو نزع زخنا نخلقت مسمع زخيل نخلقت كسمعو خجبر زخيل بحسب تماجيتو خشنف زخيل حبرت سب كهنز خل الله مستأنز الله وزرف التحازيزي أب تمرتي بوزح نصرحهم كلا لا أب سرعة تمرتي راح يكون أب استفلا له يتكالات زوها وتمرتي أب هايمون تاو تكالات يكون أب زي سرع أبات تمرتي يكون أب علتاوي حزب الراح ولا مستجابرات يكون إنه هو بفلا اللي قال إنه هو أستمرتات بزلع على تنك هو أو أوز جبر كتتلي توساني نبيهراو مخكر كوميشنون كتأكد مزغل إلى حسب لازم قلنا ينقحس راحتي بكاريكلم مستحجز يكون بكاريكلم زي تحجز ينقحس راحتي قلني إثيوبيا أصدق مسكالوت علامات ذلوا حزبات زرّاخب زفار أستمروا خلونا خلوا كمنا يكوينات جبدونينات كمنا يكوينات زولود جيجننات وزينا سلام تمرتي تعنا دبلوماسي لمعت بمفتر جاقانون نشلمون له هناتات كفتر كلا له أب هاجراو مكل خال جنة كرر يقولون يكون كون سو إيوه نحن هاجن سبب سنة أنا ولا أدري من كنا ولا لازم عدي كم ندلون بزير ده كمان قدي سبب السنة مستدعف ناس قالوا أتكنا ورلو دينا نفكر ذلنا هو يستعي نحن هنبر نحركونا شجراتنا خالي يسمى مزيق فتح لنا يقول كن الدوام مسألنا ززارب سب نتليو زسمع سب نتليو مسمع عن مزراب نخل نحركونا محساب نخل نحركونا زيهم ناس يسمع يتحوسات زين تكمل ولا بنمنتاي إننا نقدر نطرح نتكلم نوزينا خن مسألة زبلي زلا هراي من الوقت تي مخكر تاريخ أو قصلتاتنا نمحكم عبي بصحيت ويم عبي جام زلوا أيو
حبراو زبحالو كبرتات ون مهنات نقصالاي حبراوي رأي حبراوي شتون معوات ون عوي بصحيت زلو هاغراي مخكر بحال كله منالبات كنت حزي قدم لك وانت قلت زنوركا حزب وحس سلام يدليو زيهم كهنص تخوينو صقمات ون بزته هين مهين يلو مفتاح يدليو بفلايت خزي ابا كبابي تግራይ ዘሎ بسمين ዘሎ كبابታት ዝነበረ ተሞሊሱ ከይመጽውን ስጋት አለው ህዝቢ ውሕዳት ግን በተቃራኒ ጠጠው ዝብለለው هم ጣንቶ ትገልጽ ዝነበርካ ህዝቢ እዚ ከመይ ምኽቃለሶም ዝግቦ ምናልባት እንታይ ካምን ከተጽቢት ይግበር እዚ ውሕስ ኮይኑ ሰላማዊ ዝኾነ ቃልሲ አባይታ ክነጽፍ ምንታን ማለት أنا أسايمنت خير كلن جن تزخون زبلوا زملاء ريتو منجست فيدرال إذا بريتوريا سمعنت مفصام لا على حلف نزلوا حزب تجري كأ أنجو يتحقق شيء كهو تقول الله هلك التريفنا لكازو خينات زي خينات ناين وران إليو نتهم زفروا أكلات حاوحوا يحزوهم زباروهم تهم كحدا قلتين نانسوا أم سبسبيم إذا فيرما دي سوء إلي مثلا كابناي حزبي تجري قصالنت زلو تقداسنت تجنيقهم حاسيوم زي حساب زي زمصو أكلات زمصاي كافتو اب تجري نحزب تجري ጨፍዲዱ ሒዙ ከይስማዕ ከይድመጽ ከይዛረብ ከይንቀሳቀስ ገይሩ ዘሎ ጉጅለ ዝመጽ حساب ይኮነ ፕሪቶሪያ ስምምዕነት መጽኡ እንተ ኮይኑ ፍለጥዮም ቶም ዝፈረሙ ማለት በፌደራል መንግስት ወገን በትግራይ ወገን እዚኦም ተደፊኦም ዘለው ካብ ትግራይ እኮ አስኳል ናይ ፕሪቶሪያ ዝርዶም እዮም ተደፊኦም ዘለው ስለዚህ ዝለዓል ሓላፍነት ዘሎ ፌደራል መንግስት ፕሪቶሪያ ምፍጻም ቶም ዝተደፍኡን ኢንፋክት ኣሎ ተሓቢርካ ምፍጻም ህዝብ ትግራይ ታይ ዘሎ ኣብ ፕሪቶሪያ ምፍጻም ጉዳይ መስት ዘሎ ገዛእ ጉጅለ ተስማዕምዕ ዝነብር አይኮን ተጨፍጊጉ ተጨምዲዱ ተረጊጹ ዝነብር እዩ ድምጽ እንተስምዑ እንታይ ይግበር ከም ዘሎ እስካሁን በወገን ካሰምዑ ነገር ይህል ይኸው ስለዚህ ካብሎም ማዓንቲ ድላይ ከተናገርካ ዘይምንዋርስ ሱቅ ብማል ጽባሕ ምርኣይ ዳይ ሕይሽ ኢሉ ዝመረጸ ህዝቢ ዘሎ ኣብ ሰራዊት ዘሎ ይኹን ነባራ ይኹን ነጋዳይ ከመይ ይሳቀም ዘሎ ትርእልሃ እንታይ ኣምጽኦም ዞም ሰዓት እዚኦም ስለዚህ መንግስት ፌደራል ፕሪቶሪያ ምፍጻም መሪሕነቱ ይዋጻእ ቀልጢፉ ዲዲአር ክፍጸም እቶም ከም ትሕጃ ሒዞም ጽባሕ ጠመንጃ ተኩስ እንታይ ኢሎም ጥይት ተኩስ ኢሎም ክትኩስ ክገብርዎ ተጸብዮም ሒዞም ወዘለው ክናገፍ ምግባር እዚ ዘግብር ኩነታት ክፍጠር ምግባር ህዝቢ ትግራይ ከዓ ሎሙ ኺናት መጸኒ ጽባሕ ኺናት መጸኒ ካብ ምባል ናይ ሰላም ጥቕሚ ከውግዕ ዝኽእለሉ ኩነታት ምፍጣር ማለት ናይ ኺናት ጉዳኣት ወይ ስጋኣትን ናይ ሰላም ጥቕምን موقع للوين ناي سلام سقات وداعي مخانو مطفاي مخانو كينات نابلكا مزمار اي من مخار حد نغري وتقال تصيفكا سلام تزخونلنا مالك علي لا خالي نغري كاو قالو جميرنا تخينات كم حزب خنصيفو زغبر سارحه تلهيك سرح خللو ناي تግራይ لهيك نحنا وزي بديس አበባ خينا جمرنا ينقساسلو تግራይ بيس انيشيتيف تبغسو سلام تግራይ يبل ناي حقاونت قيدي ينازلنا حزي مدرخات كن جميرنا هنا فيدرال منجست فكنا مدرخات جميرنا هنا تونا علاماتاي بزعوا سلام نزمري تناعستو ناريتيف بتግራይ ዘሎ ناريتيف تترخ ኩናት ይመጽእ ሎ ናበይ ኢና ናኣትዮ ካብ ዝብል ሰላም ከመይ ይምጻእ ይበል ኣብ ሰላም ይዛተ እዚን ንምግባር መሪሕነት ንውሰድ ተበግሶ ንውሰድ ኢልና ምንቅሳስ ጀሚርና ኣለና እዚ ማለት መላእ መንእሰይ ትግራይ ኣበብ ሰፈሩ ጥራሕ ዘይኮነስ ኣብ ማኣዱ ናይ ሰላም ወግዕ ክገብር ኣብ ማኣዱ ሕድሕድ ገዛ ናይ ሰላም ወግዕ ክገብር ናይ ኩናት ስጋኣት ከም ዘሎ ጽቡቕ ይፍለጥ እዩ ግን ኩናት ደጋጊምካ ብምውጋዕ ዝመጽእ ናይ ኩናት መፍትሕ የለ ሰላም እስቲ ደጋጊምና ምውጋዕ ንሞክር ንጀምር እስኪ ዋ እቲ ካብ ሰራዊት ተነጺሉ ኣነ ኣብ መሬት ትግራይ ኮይነ አንጻርቶም ዘይተረድኦም አሕዋተይ ክትኩስ አይደለም ግልስ ክብል ኢሉ ዓፈር ተቀመጠ ሰራዊት ነው ወይ ጫፍ ትግራይ ተቀመጠ ሰራዊት ነው ክትኩስ ዘይክል አይኮነን ወጽ ሰላም ስለዘለይ ብረት ሒዘ ክገልስ ንሓደ ትግራዋይ መቅተል ኹዕል ይብሉ ዝብረት እዚ ስኺን ኢሎም ዝሓስሉ ግዜ እንተሃሎም ተረኸቡ ምናልባት ኣነ ግልስ ክብል ገሊሱ
ህዝብ እዚ ዓብይ መርአያ እዩ ዓብይ ተመክሮ እዩ ነተብ ትግራይ ውሽጢ ዘሎ ሲቪል ይኹን ዕጡቕ ትግራዋይ ዓብይ ትምህርቲ ስለ ሰላም እንተኮይኑ ጽባሕታ ኢና ንረክብ ምስ ኢትዮጵያውያን ኣብ ኢትዮጵያ ብምሽርሻርና ንረኽቦ ጥቕሚ እንታይ ምዃኑ ይፍለጥ እዩ ካብ ሓሊፉ ዓለም ንሸራሸረሉ መንገዲ ክፍጠር እንተሎ እንታይ ማለት ምዃኑ ይፍለጥ እዩ እዚ ብምጓር ኢና ህዝብና እውን ናብ ዝተመዛበለሉ ቦታ መሊስና እሕዊና ክነምሮ ንኽእል ከም ትግራይ እውን ሰጎዳእናዮ ክንሓዊ ፍትሕውን ክረጋገፀልና ክንጠይቕ እንተኮይና ሰላም እንተልዩ እዩ ዝበሃለሉ ኣጀንዳ ክሰፍሕ ክኽእል ኣለዎ ኢና ተበግሶ ምንቅስቃስ ጀሚርና ኣለና እዚ እዩ ክግበር ዘሎ ካብኣቶም ካብቲ ጉጅለ ንፅበዮ ነገር የለን ኣነ ካብ ተመን ናይ ርግቢት እንቋቑሖ ምፅባይ ዝዓይነቱ እየ ዝርድኦ ንሱ እቲ ህዝቢ ካብ ኢዱ በተሓሳስባ ተናእሰ በተሓሳስባ ካብቲ ጉጅለ እንተናጊፍናዮ ጥራሕ ኩናት ከይውግዕ ብምግባር ሰላም ከውግዕ ብምግባር ኢና ካብኡ ክነውፅኦ ንኽእል በይኑ ምስ ተረፈ ኣብ ላዕሊ ሰለል ምስ በለ ናብ ሓዲኡ ክዝምብል እዩ ወይ ተረዲኡ ወተገዲድና ሰላም ክመፅእ እዩ ወይ ናብ ባዕሉ ቦታ ክሕዝ እዩ እዚ ኩሉ ንምግባር ፕሪቶሪያ ኣግሪመንት ሙሉእ ብምሉእ ምፍፃም ይቀድስ ኣብዚ ኩሉና ክንተሓገዝ ኣለና ዝብል እዩ ዘለኒ ምናልባት ናይ መወዳእታ ሕቶ ይክገብሮ እቲ ሕዚ ተጀሚሩ ትብልን ዘለኻ ምንቅስቃስ ምናልባት ኣብ ትግራይ ውሑስ ሰላም ብፍላይ ካብቲ ናይ ኩናትን ናይ ጎንፅን ንንባዕልኻ ዘይምቅርዳውን ዘሎ ከይዲ ወፂኡ ሰላማዊ ዝኾነ መልክዑ ሓሳቡ ሸይጡ ወይም ሓሳቡ ልዕልና ረኺቡ ናብ ስልጣን እውን ክመፀሉ ዝኽእል ወይም ድማ ብሰላም ክነብረሉ ዝኽእል ምንቅስቃሳት ከም ዝጀመርኩም እዩ እዚ ክንደይናይ ናብ እቲ መሰረት ዝበሃል ህዝብኩም ከም ፓርቲ እውን ከም ቅዱሳት ከም ምሁራን ተጋሩ እውን እንታይ እዩ ዘሎ ምንቅስቃስ ካብ ሕዚ እቲ ምንቅስቃስ ኣብ ማሕበራዊ ሚድያ ንሪኦ ኢና ከምቲ ዝበልካዮ ግን ክንደይናይ ባይታ ይሕዝ ኣሎ ዝብል ኣብኡ ዘለካ ሓሳብ በብግዚኡ ዓብይ ለውጥ ኣሎ ከም ፓርቲ ኣይኮነን ኣነ ከም ውልቀ ዝሳተፈው ምስሩ እውን ናይ ፓርቲ ተሳትፈው ናይ ፈቅድንቱ ትካል ዝጣየሽ ዘሎ ኣብ ፓርቲ ኮይንካ ግን ኣብ ፓርቲ ኮይንካ ምስታፍ ይከኣል እዩ ብውልቅ ኸያ ግን ትኸይድ ኣነ ስምረት ኮይነ ናብ ስምረት ሓሳብ ሒዘ ይኸይድን ታብ ስምረት ዘላ ናይ ሰላም ድልየት ግን ከንፀባርቕ ይኽእል እየ ማለት ብውልቀ እውን ሰላም ክዝምር ስለኹም ካብ ስምረት ዝኣተኹ ሰላም ምባል ይኽእል እየ ስምረት ሰላም ይብል እዩ ንኽብል ኣይኮንኩን ዝኸይድ ስምረት ሰላም ይብል እዩ ማለት ካሊእ ሰላም ይብልን ዝብል ትርጉም ክህልዎ ስለ ዝኽእል ከምኡ ክብል የብለይ ኣነ ሰላም ይደሊ ኣብ ናይ ትግራይ ሰላም ከም ሓደ ትግራዋይ ናይ ትግራይ ሰላም ንኢትዮጵያ ሰላም ጠቃሚ እዩ ኢለውን ስለ ዝኣምን ኣበርክቶ ክገብር እየ ለብውልቀ ይሳተፍ ኩሉ ብብውልቁ ዕድሙ እዩ ኣብኡ ከመይ መሰረት ይሕዝ ኣሎ ሓደ እቲ ናይ ሕጋውነት ክስታይ እውን ፕሮሰስ ንገብር ኣለና ሓደ መሰረት ናይ መሓዝ ዓብይ ምክንያት ሕጋውነት እዩ እሱ ንሰርሕ ኣለና ብድሕሪኡ ዝተፈላለየ ዓቕሚ ክንረክብ ኢና ናብቲ መንእሰይ ኣቲና ሰላም ክዝምር ንገብረሉ ናብ ሕድሕድ ቤተሰብ ኣቲና ሰላም ክዝምር ንገብረሉ መስርሕ ኢና ተኸቲና ንሰርሕ ዘለና ዓብይ ተስፋ ኣለዎ በብግዚኡ እናጠንከረ እዩ ዝኸይድ ዘሎ ኩሉ ሰብ እውን በብውልቁ እናመፀ ክሳተፍ ትዕድምቲ ኣጋጣሚ በዚ ኣጋጣሚ እውን ክዕድም ይኽእል እየ መራርሒ እውን ስለዝኾን ከፍቱ ምንቅስቃስ ስለዚ ከምዚ ኢልና ሰላም ብምዝማር ደጋጊምና ስለ ሰላም ብምሕሳብ ናይ ኩናት ስግኣት ስለ ሰላም ብምዝራብ ምውጋድ ንኽእለሉ ኩነታት ብተግባር እውን ንሰላም ምንቅስቃስ ዝከኣለሉ ባይታ ንምፍጣር ስለ ዝኾነ ይዕድም ኣለኹ ማለት እዩ እግረ መንገዲ ሓራይ ክቡራንን ተመልከትና መደብ ውራይና ሃገራዊ ምክክር ወይም ድማ ሃገራዊ ዘተ ኣብ ህንፀት ሃገረ መንግስቲ ዘለዎ እጃም ብፍላይ ኣብ ዝቀረበ እዋን ብመላእ ሃገር ከካይዶ ዝነበረ ምክክር ናብ ትግራይ ገፁ ኣቢሉ ኣብ ትግራይ ግን ዘኽእል ባይታ ኣሎ ዶ ኣብ ትግራይ ሃገራዊ ምክክር ከካይድ ዝኽእል ህልው ኩነታት ኣሎ ዶ ዝብል ምስ ዶክተር ሹሻይ ኣማረ ኣባል ቤት ምክሪ ፓርቲ ስምረትን ምክትል ዋና ዳይሬክተር በዓል መዚ ማእኸል ምዘናን ስልጠናን ሃገራዊ ትምህርቲ ፌደራል ዕላልና ገበርና ፀኒሕና እቲ ሃገራዊ ዘተ ወይም ድማ ሃገራዊ ምክክር ድማ ኣብ ህንፀት ሃገረ መንግስቲ ዘለዎ እጃም ብፍላይ እቶም ሓበራዊ ዝበሃሉ ንኩላትና ከተኣሳሰሩና ከም ኢትዮጵያ ዝኽእሉ ሓሳባት ኣብ መንጎና ዝነበሩ ዘይምቅዳውን ቁስልታት ንምእላይ ድማ ዘለዎ እጃም እቲ ትካል እውን ዘይሻራዊ ኮይኑ ኩሎም ከባቢታት ሓሳባት ተጣኻኺ ወዲኡ ኣብ ትግራይ ጥራሕ እዩ ዝቐርዮ ስለዚ ኣብ ትግራይ ንምክያድ ድማ ምሽብሻብ ይገብር ነይሩ ዘኽእል ኩነታት ኣሎ ደየለይ ዝብል ኢና ዕላልና ገበርና ፀኒሕና ነርና ምሳና ፀኒሕኩም ሙሉእ ትሕዝቶና ስለ ዝተኸታተልኩም ኣዝና ኢና ነመስግን መደብ ምስንዳእ ፍሳም መብራህቱ ምሳኻትም ነይረ